میرسعید میرشکر، شاعر خلقی تاجیکستان، دارنده جایزه دولتی تاجیکستان به نام ابو عبدالله رودکی، برنده جایزه دولتی اتحاد شوروی، خادم برجسته دولتی و جمعیتی، رئیس کمیته جمهوری همدلی با ممالک آسیا و افریقا، عضو پرزیدیوم کمیته شوروی همدلی با ممالک آسیا و افریقا، عضو به بدل ریاست اتفاق نویسندگان تاجیکستان. میرسعید میرشکر از آخر سالهای 30 عصر گذشته برای بچه‌ها شعر گفته است. داستانی ما از پامیر آمدیم بهترین اثری برای بچگان آفریده اوست. اولین اثری حجماً بزرگ و شایسته او داستان مشهور قشلاق طلایی است که پیش از جنگ به نوشتن آن شروع کرده سال 1942 به اتمام رسانیده است. این اثر برابر نشرش به فاند طلایی ادبیات شوروی داخل گردیده به همه زبان‌های خلق‌های اتحاد ترجمه و چاپ شده است. قشلاق طلایی در تهیه خود مؤلف بارها در صحنه‌های تئاتری پیشکش تماشاگران جوان گردیده است. میرسعید میرشکر سال 1950 برای داستان‌های قشلاق طلایی و پنج ناآرام سزاوار مکافات دولتی اتحاد شوروی گردیده است. سپس داستان‌های دیگری او دوگانه‌ها، دشت لبند، عشق دختری کوهسار، چشمان لنین، اوراق محبت، اسیان خیرات، زنده باد خنده و غیره دسترس و مقبول اون گردیدند. میرسعید میرشکر همچنین مؤلف چندین قصه های بدیعی و فانتاستیکی، آثار سرشماری صحنوی و مقاله های پرابلموی می باشد که مقام او را در ادبیات معاصر تاجیک استوار و شهرتش را سزاوار گردانیدند. به خاطر گرامی داشت شاعر زنده یاد برای تماشاگران نورس تلویزیون بهارستان یکی از بهترین نمونه های ایجادی و داستان زنده باد خنده را منظور می گردانیم. рафта гуфтам ба духтур, нотобам эй амакҷон, гаҳ дилам мекунад дард, гаҳ сару гоҳедан дон. бовар бикун амакҷон, надорам узви бедард, шояд аз ин нотобист тани лоғар ранги зард. духтур гуфто: дарди ту дарди ғаморанда аст, лекин дармонпазир аст. дорӯи он ханда аст. асло накун фаромӯш, бо ханда гар шавӣ ёр, дигар ба дарду азоб намешавӣ гирифтор. чун давои дардамро аз духтурам шунидам, сафсата гуфта бо завқ бар гапи ӯ хандидам. хандидам дар назди ӯ, дар кӯчаҳо хандидам, назди очам хандидам, бо бачаҳо хандидам. аз хандаи бисьёре дардам пароканда шуд, тамоми ҷисму ҷонам саломат аз ханда шуд. хоҳед агар ки бошед монанди ман саломат, аз хандару натобед дар меҳнату фароғат.